تو سر پر چھپی خوشبو ہوتی ہے، کسان کی زندگی میں دوڑ دوڑتی ہے۔ بیج سے پیڑ تک یہ سفر ہے امید کا، بیج سے پیڑ تک یہ سفر ہے امید کا، ہر فصل میں ہے قوم کی صبح نہیں۔ آج کا یہ زرعی میلہ، جس کو I T C کے تعاون سے منعقد کیا گیا ہے، اس کا مقصد ہے جدید زرعی تکنیک، بیجوں کی معلومات اور مارکیٹنگ تک رسائی فراہم کرنا۔ سو، اپنے پروگرام کا باقاعدہ آغاز کرتے ہیں اور تلاوت کلام پاک کے لیے بلاتے ہیں بانک فائزہ کو۔ جی فائزہ۔ بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. دوبارہ ما مرچی کلیں آؤکیں مہمانانا وش اتک کنیں و مروچیگیں پروگرام ءِ کہ استیں یک انٹروڈکشن ءِ محمد یوسف کہ استیں سی ای او، چیف ایگزیکٹو سی پی اے مکران نیمگا، آئی ءَ ما اسٹیج ءِ سرا دعوت دیاں کہ بیت وتی خیالاں درشان بکن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من محمد یوسف، سی ای او مکران سوشل انٹرپرائز کیچ۔ ما ڈاکٹر عبدالمالک صاحب، سابقہ وزیر اعلیٰ، موجودہ ایم پی اے، اور ڈاکٹر اسماعیل صاحب، واجہ ابوالحسن صاحب، مئے سٹی میں، اور باقی مئے واجہ ملا صاحب، آؤکیں مہمان، مئے کیچ ءِ بزرگ، مئے کیچ ءِ واجہ، مئے زمیندار، مئے مالدار، مئے گہار، اسٹوڈنٹس، کاروباری حضرات، ما درسانا مرچی پروگرام ءَ وش اتک کنیں۔ مرچی پروگرام ءِ مول مراد کہ کیچ ءَ، مئے شمئے کیچ ءِ سرزمین یک زرخیزیں زمینے، آئی ءِ زمینداری، آئی ءِ ارماگ، آئی ءِ مالداری، آ چہ تاریخ ءَ شریں وڑے است۔ بلے چونکہ ما لہتے وہدے محسوس کتا کہ مئے کیچ ءِ زمینداری، مئے کیچ ءِ مالداری پشتا روان ایں، ختم بوان ایں، ہمے محسوس کنگ ءَ چہ بعد ما گوں یورپی یونین، I T C ءَ گوں ریکویسٹ ءَ بعد ما یک پلیٹ فارم جوڑ کتا کیچ ڈسٹرکٹ ءِ تہا۔ آ پلیٹ فارم مئے دہکانکارانی، زمیندارانی، مئے مالدارانی یک پلیٹ فارمے۔ مئے یک کوشستے، مئے یک جہدے کہ ما وتی کیچ ءِ و کش و کرے کہ مئے زمیندار استاں، مئے مالدار استاں، ما آہانا یک پلیٹ فارمے سرا بیاریں۔ مئے زمیندارانی ہما سماجی مسئلہ کہ استاں یا کہ دہکانکاری مسئلہ کہ استاں یا کہ مئے کاروباری مسئلہ استاں، ما اشانا یک جہدے مئے، چونکہ ما وترا خوش قسمت سمجھیں کہ ما اے خطہ ءَ نشتگیں، ما کہ مئے زالبول بہ باں یا مئے جوان بہ باں، ما ہرچ پڑا کہ شتگیں، چاہے زمینداری بوتا یا کہ مئے وانگ و زانگ بوتا، ماشاءاللہ مکران ءِ مردم، کیچ ءِ مردم چوشیں پڑے نہ کہ آ پشتا کپتا۔ ما ہرچ پڑا ماشاءاللہ دیما ایں۔ او وشتریں بختی، وشبختی ہمے بی کہ ڈاکٹر صاحب ءِ وڑیں مردمے آ چہ گراؤنڈ ءَ یک زمیندارے، مرچی مئے شمئے نمائندہ ایں کہ آ مئے دیما نشتہ، مرچی مارا سکا وشی محسوس بوگا ایں کہ ڈاکٹر صاحب ایم پی اے چے یا سیاسی کیریئر چے الگ یک زمیندارے ہستے۔ مارا اے باز وشی بو کہ ڈاکٹر صاحب مرچی مئے پروگرام ءَ موجود ایں۔ و دومی شے کہ اے پلیٹ فارم ءِ مقصد جوڑ کنگ ءِ مئے چی ہے؟ پلیٹ فارم ءِ مقصد مستریں چیز ہمشیں کہ ما ہرچی کہ شما مرچی پروگرام ءَ کہ اتکگ ئے، ایشی ءَ چہ باوجود کجام بھی ٹائم ءَ ما لوٹیں کہ ما وتی کلیں زمیندار، مالدار و ہما اسٹوڈنٹ کہ انٹرپرینورشپ ءِ سرا کار کنگا یا کہ ہمے زراعت و مئے ناہار ءَ دیما برگا، آہاں ما وتی پلیٹ فارم ءَ رجسٹر کنیں و یک جاگہ یک منظمیں تنظیمے جوڑ کنیں۔ چونکہ ما تنظیم ءِ گپا جنیں، ہر وقت مردمانی مایوسی برا رو کہ بھئی تنظیم پلیٹ فارم باز بوتا، ادا کامیاب نہ بوتگا، واقعی وڑ بوتا۔ بلے ما چہ گراس روٹ ءَ، ما چہ گراؤنڈ ءَ انشاءاللہ شروع کنیں، آستے آستے ءَ مئے جہد ہمشیں کہ ما کامیاب ضرور بیں۔ 100% شاید ممکن نہیں، بلے 80-70% انشاءاللہ ما کامیابی گورا رویں۔ چونکہ کم ٹائم ءَ مئے پلیٹ فارم جوڑ بوتا، اباؤٹ یک دو ماہ بھی ما ادا چہ مطلب کوئٹہ، کوئٹہ چہ لاہور ءَ ما مختلفیں نائے حوالہ، خاص کر اے دگہ ایری بزنس حوالہ مختلف فورم ءَ وزٹ کتگاں، مختلف مارکیٹ ءَ ما وزٹ کتگاں۔ مارا زرعی سیکٹر کجام بھی مارکیٹنگ حوالہ، مطلب شمار زمینداران ہرچ وڑیں سامانے زورگ بھی یا نائے مارکیٹنگ حوالہ کہ شما مارکیٹ لوٹگ لوٹے کہ مارا کجام مارکیٹ تک سر بوگ لوٹی، آ شاہ کراچی بہ بی یا لاہور اسلام آباد بہ بی یا کوئٹہ بہ بی، آ مئے اے سی پی ءِ ذمہ داری کہ شمارا اودا انشاءاللہ سر کنائینی۔ و باقی ما گپ ٹائم باز نزوراں کہ مئے ڈاکٹر صاحب سے، مئے بزرگ، مئے اسٹوڈنٹس فیمیل نشتگاں، سوبین ءِ ٹائم باز گوستا۔ اور باقی شیں کہ ما ڈاکٹر صاحب ءِ کل شمئے زمیندارانی سیاسی، سوشل اور خاص کر اسٹوڈنٹس فورم ءِ گورا چہ زالبول کہ اتکگاں، آ ما شمئے کلانی منت واریں و ما ہمے امید کنیں کہ شما مئے کہ مکران سوشل انٹرپرائز پلیٹ فارم ءِ I T C ءِ تعاون ءَ گوں ما شما ہواری ءَ گوں ہوری ءَ اشرا انشاءاللہ یک مقامے ءَ تک، یک منزلے ءَ تک سر کنیں۔ و انچو کہ ڈاکٹر صاحب منا گپے سکا وش لگے تا اودا اسٹال ءَ، ڈاکٹر صاحب منی خیال ءَ مرچی کہ اسٹال کہ دیستگ ہمے ڈاکٹر صاحب ہم دل ءَ باز شریں واہگ ہم ہستے کہ ڈاکٹر صاحب ایز اے مئے نمائندہ آ ہم کوئٹہ و کراچی ءَ مختلف کہ فورم ہستا، اودا مارا لنکیجز کنائینی و مئے پلیٹ فارم ءَ مئے کیچ ءَ را انشاءاللہ ناہا ما شما ایگریکلچر و لائیو سٹاک ءَ را شریں وڑیا زندگ کننے و شمئے تعاون ءَ گوں، شمئے ہمراہداری ءَ گوں۔ سلامت باتے، یک جاگہ باتے۔ ہاتھوں کی یہ مٹی کہتی ہے کہ سنو، ہر دانہ امید کی کہانی کہے گا۔ جو بونے ہیں آج محنت کے بیج، کل سبز ان کی محفل سجائے گا۔ Assistant Professor, Head of the Department Management Science، کہ بے جستے سر وتی خیالاں درشان بکن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ مئے مہمان خاص ڈاکٹر عبدالمالک صاحب، مئے نودربر، مئے ٹیچرز، مئے پولیٹیشنز، مئے ایڈمنسٹریشن ءِ مردم، ما شمارا وشات کناں اے پروگرام ءَ۔ درستاں چہ پیسر ما منتوار اوں آرگنائزرزانی اے سی پی ءِ سوشل انٹرپرائز پلیٹ فارم ءِ کہ منا دعوت داتگے کہ من بیاں ادا بوشتین و وتی نودربرانی گوما، وتی مہمانانی گوما انٹرپرینورشپ ءِ حوالہ ءَ کمو گپ بجنیں۔ ما ایشی ءَ را واناں اور ایشی ءَ را وانیناں بھی۔ ایک نوکیں فیلڈ شروع بوتا، نام انت انٹرپرینورشپ۔ اکثر مئے ذہن ءِ توکا اے گپ نادینگ بوتا کہ انٹرپرینورشپ ءِ مطلب ءِ کاروبار ءِ اسٹارٹ کنگ۔ اے بھی استیں کہ یک کاروبارے بندات کنگ، بلے مرچیگیں دور ءِ جو ریسرچ ہیں، مرچیگیں دور ءِ جو پروفیسرز ہیں کہ کار کنگا ہمے پڑا، آ گوشن کہ تہنا انٹرپرینورشپ کاروبار ءِ بندات نہ ہیں، تہنا انٹرپرینورشپ نوکری ءِ جوڑ کنوک نہ ہیں، یا تہنا انٹرپرینورشپ جو استیں کہ زر ءِ کمائینگ نہ ہیں، بلکہ مرچیگیں دور چے گوشی، انٹرپرینورشپ ہما پروسیس ہیں کہ انسان ءِ زندگی ءِ واسطہ آسانی پیدا بکن۔ مرچیگیں دور ہمے گوشی کہ تو انچیں کارے بکن، انچیں آئیڈیا بیار کہ تئی چاگرد ءِ مردمانی زندگی آسان بہ بی۔ آئی ءِ مثال من چو زورے کہ دنیا ءِ تہ یک انچیں انٹرپرینورے کہ آئی ءَ یک سوچے جتا کہ ہما گونڈو کہ پیدا بنتے اور گوشاں نزوراں، گوشداشت نہ کناں۔ اور دنیا ءِ تہ ما بھی سرپداں کہ لہتے انچیں ڈیوائسز ہستاں کہ گوشا فٹ کناں یا آئی ءَ استعمال کناں، سک مہنگا ایں۔ گڑا اے مرد چونکاں اے سولر ایئر ءِ نام ءَ یک بیٹری کشی کہ ہمائی قیمت کہ لکھ و 2 لکھ ایں، ہمائی ءَ را 20، 30 ہزار گونڈو بہا زرت کناں۔ اور من شمارا اے گوشیں کہ دنیا ءِ تہ 600 ملین گونڈو کہ پیدا بی یا مردم کہ پیدا بی، آ گوشاں نزوراں۔ نوں اگر 600 ملین ءَ شما بچارے، آئی تہ دو تھرڈ، مطلب 300، 400 ملین جو ہستیں کہ ڈیولپنگ کنٹریز گاں، ہما علاقہ ہاں کہ افورڈ کت نہ کناں۔ اگر انسان اے وڑیں سوچیا گو یک کارے بندات بکاں، آئی نیت ہمے بہ بی کہ منی بزنس، منی کارے مقصد صرف اور صرف پیسہ کمائنگ نہ ایں، بلکہ انچیں کارے کنگ کہ آ مخلوق واسطہ آسانی پیدا بکاں۔ تو انٹرپرینورشپ ءِ لفظی میننگ ءَ را ما بہ سمجھیں، اے وتی چاگرد ءِ تہا اگاں ما اے نیت ءِ گوما کاروبارے اسٹارٹ بکناں، منی خیال ءَ مئے کاروبار ہو شوق بی، ما جو ہستے نوکری ہم پیدا کت کنیں، اور جو مین مقصد انٹرپرینورشپ ءِ گیں، آئیں ویلیو کریٹ کنگ پہ گراکا۔ تو اکثر اور بیشتر مئے کرا مردم جو کاروبار کناں، آ ہمے سمجھن کہ ویلیو ہما کہ پیکیج ءِ ڈیزائن ہے، پیکیج ءِ design part of the value ہے، لیکن ویلیو ہمارا گوشاں کہ تو گراک ءِ دماغ ءَ چون اے گپا نادینے کہ ای چیزا تو بہا کنگ ءَ، ای چیز چہ باقی چیزاں شتریں۔ آئی ءَ ما یک سادہ مثالے زوریں کہ اے کہ بوتل ءِ آپ کہ مئے کرا ایراں، منی خیال ءَ تننگی سے تک ما شما لیبارٹری ءَ ٹیسٹ نہ کتگاں کہ آپ صاف ہیں یا صاف نہیں۔ بلے آ مرد ءَ صرف اور صرف یک پیکیجے ءِ تہا ایر کتگا، مئے دماغ ءَ نادینتا کہ تو اے آپ ءَ ورے، اے صاف ہے اور تئی صحت ءَ خراب نہ کن۔ تو ما کہ ارماگ بہا کناں، ما کہ شیر بہا کناں، اگاں ما وتی ارماگانا بگیشیناں، صحیح اندازے ءَ را سورٹنگ اینڈ گریڈنگ بکناں، ہما ارماگانی کہ کلر کمو خراب ہیں، آیانا الگ سائیڈ ءَ بکناں، ہما کہ تازہ ہیں، آیاں الگ بکناں۔ اگاں ایشاں یک پیکیج ءِ تہا بکناں، منی خیالا بنسبت کہ دورینا مکس بکناں، گڑا آ شتر بہا بی۔ ہمے حسابا اگاں ما وتی ارماگانا کہ جوڑ کنیں، چاہے مدرے بہ بی، چاہے کجام امبی بہ بی، اور مئے مردم اگاں دستانا دستا بکناں اور ایشرا مارکیٹنگ بکناں، منی خیالا گیشتر مردم آئی ءَ بہا زوراں۔ پرچہ؟ آ ویلیو کریٹ کنگا ایں۔ ای ویلیو ءَ را ما گوشاں سائیکولوجیکل ویلیو۔ آ دماغ ءِ توکا کسٹمر ءَ نادینگا ایں کہ ای چیز صاف ستھرا ایں۔ تو ما وتی جو فارمرز ہم ہے، یک تو خوش قسمتی شما گوشت کنے، منا یک چانس رستا کہ ہرچی کہ دے فارمرز بوتگاں تربت ءَ، الحمدللہ، آئینا مان ٹریننگ داتا، پنجگور ءَ بھی فارمرز ما ٹریننگ داتگاں۔ ما یکیں گپ جتا کہ شما وہدے کار کنے، کوشش بکنے کارے تا ویلیو بیارے۔ چیزا را چہ ٹریڈیشنل اندازا ببرت دیمے نیمگا، نوکیں جو ہستیں آئیڈیاز بیارے۔ تو منی دل لوٹی کہ میں باز گپ بجنی گوں شما، بلے چونکہ پروگرام کمو زیادہ سیگمنٹس ہستاں، گونڈوانی اسپیچز ہستاں، میں لہتیں پروگرامز ہاں، تو من زیادہ گپ نہ جنی، شمئے باز منتوار۔ بلے من یکیں چیزا پدا ریپیٹ کنی کہ انٹرپرینورشپ تہنا بزنس ءِ اسٹارٹ کنگ نہیں، بلکہ ہما پروسیس ہیں کہ انسان ءِ واسطہ آسانی پیدا بکن۔ اگاں یک مردمے مئے چاگرد ءِ تہا یک انچیں میڈیکل اسٹورے، یک انچیں اسپتالے پچ کن کہ سجیں علاج، سجیں ٹیسٹ بنتے، آرا ما انٹرپرینور ءِ نام دینے۔ شمئے باز باز منتوار۔ شمئے دلگوشی ءَ گوں توار کننے واجہ طارق صاحب ءَ را چہ نیشنل بینک ءِ نیمگ ءَ چہ کہ آ بیت ایں لہتیں گپ شمئے دیما درشان بکنت۔ درستاں چہ پیش وتی مہمان خاص ڈاکٹر عبدالمالک بلوچ صاحب، مئے میئر صاحب، باقی ہرچ مردمے کہ مئے دیوان توکا نشتگ، آناں ما شت کناں۔ منی تعلق چہ نیشنل بینک آف پاکستان ہے، تو ہمے حوالہ ءَ منا SCCPA سنگتاں گوشتا کہ تو بیا کہ مرچیگیں مئے پروگرام ءَ مئے وتی ہرچی فارمرز ہستاں کہ آ بینک ءَ چہ چی فائدہ زرت کت کناں۔ نزیک ءَ؟ صحیح، ٹھیک۔ چہ کہ ہرچ کاروبارے بہ بی، نوں انچیں مردم مئے کرا مئے بلوچ آں وتی، آنی کرا زمین ءَ، مچ ءَ، ڈگار ءَ، بلے نوں نزانن کہ پیسہ نہیں کہ ما نوں یک کاروبارے چون انیشیٹ بکناں، کاروبارا چون بنگیج بکناں۔ بلے مئے کرا اگر کایاں، وہدے کہ بینک ءَ کایاں، تے گڑا ما آیانا گائیڈ کناں، گوشاں کہ کجام کجام ایگریکلچرل پروڈکٹ ہستاں، شما چما چہ فائدہ زرت کت کنے۔ نوں ایگریکلچر پروڈکٹ سک باز ہیں، یکے نہیں بلکہ 15، 20 پروڈکٹ نیشنل بینک آنا آفر کنگا ہیں۔ لتینا نمشن کہ ڈیولپمنٹ و لتینا نمشن پروڈکشن والا پروڈکٹ۔ ڈیولپمنٹ والا پروڈکٹ و مشینری پروڈکٹ ہوں۔ مئے کرا مشینری پروڈکٹ جیسے شتریں ٹریکٹر ہیں، کیونکہ انو مئے کرا تقریباً ہمیں یکیں 2024، 25 توکا 20 مردم مئے کرا زرتا، لتے مردم موجود ہیں، نشتگیں دیوان توکا کہ آ وتی زمینانا زورگ آیاں۔ اچھا کہ تو تئی کرا ڈگار یا تو نوں ڈگار آ را تو چون چون کہ جب تک تئی کرا ٹریکٹر نہیں، تو رہے دگہ یکے کرا ٹریکٹر زورے کائے، تئی کرا وتی کرا پیسہ نہیں۔ تو وہدے کہ نیشنل بینک ءَ چہ کائے، نیشنل بینک ترا ٹریکٹرے دنت۔ آ ٹریکٹر بلے ایش کہ فائنانسنگ ءِ توکا 80% بینک کنٹریبیوٹ کنت، 20% فارمر ءِ جند کنت۔ نوں درستاں چہ شرتریں پروڈکٹ ہمیش کہ آ کہ وتی زمینانی سرا کار کت کن۔ سوری۔ آ وتی زمینانا شر کت کنت، فائنانسنگ کت کنت۔ ایشی ءَ چہ علاوہ اگر چوشیں مردم باز ہستیں کہ آنی کرا زمین و ڈگار نیست ہاں، ٹھیک ہے نا، دگہ ذریعہ نیست کہ وتی زمین نا دات کت بکن کہ ایز اے سیکیورٹی۔ دومی آپشن ایش انت کہ نیشنل بینک گولڈ فائنانسنگ کنت۔ گولڈ ءِ اگینسٹ ءَ شمارا لون دنت۔ شما اگر کاری کہ گولڈ آنا ایز اے سیکیورٹی دے نیشنل بینک ءَ را، آ شمارا فائنانسنگ کنت۔ ٹھیک ہے نا؟ سولر فائنانسنگ بھی کنت، ٹیوب ویل فائنانسنگ بھی کنت، مشینری، ایگریکلچر کجام بھی مدہ استعمال بوگا، آ درستیں چیزانی اگینسٹ ءَ نیشنل بینک شمارا فائنانسنگ بھی کنت۔ اور ایشی سے علاوہ دگہ یک آسان ترین لون ایش انت کہ انچیں باز مردم نوجوان ہستاں مئے کرا، پرائم منسٹر یک لون اسکیم ہستیں، ایشن کہ prime minister agriculture loan scheme. آ ایش انت کہ شما وت وتی موبائل ءِ ذریعہ، لیپ ٹاپ ءِ ذریعہ وتی لوگ ءَ نشت کت کنے، وتی ایگریکلچر زمینانی کجام بھی بزنس ءَ کنگا ئے، آئی ءِ پورے ڈیٹیلاں لون اپلیکیشن فارم ءَ آن لائن سبمٹ کنے۔ آئی ءِ مارک اپ ریٹ سک کم ہے، 7% ہے، 8 سال تک چلی، 8 سال آئی لون ٹائم پیریڈ ہے۔ اگر 15 لاکھ تک ملت کت کن۔ آ بھی پرسنل گارنٹی ءِ بنیاد ءَ۔ منی ہیال ءَ درستاں چہ آسان ترین و فائدہ مند ترین شما سوچے کہ یہ مارک اپ ریٹ بھی کم ہے اور ایزی پروسیسنگ ہے، سیکیورٹی ڈاکومنٹ ترنلٹی پرسنل گارنٹی بنیاد ءَ رسیت۔ ٹھیک ہے؟ نوں اگر مزید شمارا کسے ءَ گوشے کہ پروگرام تو باز مردم مہمان نشتگاں، ما مزید ڈسکس کت نہ کناں، بلے ہر کس ءَ را ایگریکلچر فائنانسنگ ءِ حوالہ ءَ مارا چہ سرپدی زورگ لوٹی، ہر ٹیم ءَ مئے کرا اتک کت کناں، ما آیانا گائیڈ کناں، آنی پروپوزل بھی بنائیناں، ہمے حساب ءَ شمارا فائنانسنگ کناں انشاءاللہ۔ منتوار شما۔ منتوار طارق صاحب کہ آئی ءَ وتی بینک ءِ تھرو کجام وڑا فائنینشلی کہ است سپورٹ مردمانا رسد کہیں پرپز ءَ، اے بابت ءَ مارا سرپدی دات۔ نوں کہ استیں ما گرلز گورنمنٹ ہائی اسکول بلوچی بازار شہناز گوں ٹیم ءَ کہ استیں دعوت دیں اسٹیج سرا بیت وتی پریزنٹیشن ءَ پیش بکا۔ شہناز گوں ٹیم ءَ۔ السلام علیکم۔ من بندات کنی چہ اللہ رب العزت ءِ ناما کہ مئے شمئے ای جہان و آ جہان ءِ مالک انت۔ من شہناز عبدالحکیم اوں، چہ گورنمنٹ گرلز ہائی اسکول آپسر بلوچی بازار اسٹوڈنٹ اوں۔ ما مرچی شمئے دیما یک انچیں خوراک ءِ بارا گپ جنگ لوٹیں کہ آ خوراک دنیا ءِ توکا زیادہ تر جاگہ و ملکان توکا موجود بوت کن۔ اور آ یک انچیں اللہ پاک نعمتی کہ مئے شمئے، آ اللہ پاک یک انچیں نعمتی کہ آئی ذکر قرآن شریف توکا ہم اللہ پاکا 22 رندا کتا۔ اور آ یک انچیں ورگی کہ آ ہرچ وڑ انسانانی واسطہ ایں، چاہے آ بیماری بہ بی، چاہے آ صحت مندی بہ بی، چاہے آ گونڈوئی بہ بی یا اسٹوڈنٹس بہ باں یا فیملیز بہ باں، ہرچ وڑ انسانانی واسطہ ایں۔ شما زانے کہ آ چی ایں؟ باز گوشگائیں کہ نائیں جی، بالکل اے نائیں۔ دنیا ءِ شترین و بہترین وراکی نائیں کہ آ مئے صحت ءِ باز خیالداری کاں۔ او نائے توکا بازیں منرلز ہم ماں۔ یکے نائے سرا ما یکے نہ، دو نہ، سے نہ، بلکہ ما 12 قسم چیز ما و بلائینتا۔ اور مرچی ہم ما یک انچی چیزے بلائینتا کہ منی حیال توکا ساری آئرا کسا نہ بلائینتا۔ آئرا ما گوشیں زرت ڈیٹ، آ مطلب سک تامدار اور سک وشیں کہ من دیما مگوشی منی مین ٹارگٹ، منی مین پروجیکٹ ہمیشیں کہ من دیما بلائینی، بہا کنی، مارکیٹا سیل کنی اور منی مارکیٹنگ ہمیشیں کہ ما اشاں ٹک ٹاکا، فیس بکا، انسٹاگراما اور یوٹیوبا دیگ لوٹی۔ جزاک اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مڈاداریں گوشداروکاں وش اتکے وشنام باتے۔ منوں شیرین اللہ بخش، بلوچی بازار ہائی اسکول تربت کیچ۔ مرچی منی ادے آیگے مول و مراد ہمیش انت کہ من لہتیں گپ بجئیں، وتی اسپیچ ءَ بدئیں، جو کہ بزنس ءِ حوالہ چی، جو کہ ما گوشاں کہ ما وتی مارکیٹنگ ءَ چون کناں، ما وتی کسٹمر ءَ چون پجا کاراں، یعنی کہ ما ڈیل چون کناں، مئے کسٹمر کیاں، جو کہ ما وتی مچ پلوئنٹ، جو کہ مئے بزنس ءِ جو کہ برانڈ ایں، ما بنائینتا، آئی مقصد چی، آئی وجہ چی، جو کہ آئی چی درساں چہ پیش مارا دیما اتکا جو ایشو، جو آ ہستیں، اگر ما بچاراں نیو جنریشن ءِ توکا زیادہ تے ماڈرن سنیکس استعمال کنگ بیتی اور لائک کنگ بیتی، بلے ما ایشی سلوشن آورتگ مرچ پلیٹ، آئی ءَ را ما ہمیچو رنگ و شیپ داتا، ہمیچو رنگ و دروشم ءِ توکا آورتگ کہ آئی ءَ را ینگ جنریشن بھی پسند کنتے اور نیو جنریشن بھی پسند کنتے۔ مئے کسٹمر کیاں؟ مئے کسٹمر کسانیناں، مزنیناں، فیریناں، یعنی کہ مئے کسٹمر ءِ توکا حتیٰ کہ فیری مردم بھی موجود اور بیماری مردم بھی، چیا کہ نا اللہ تعالیٰ ءِ انچیں نعمتی کہ اگاں ما آئی ءَ بچاراں، آئی ءَ ہرچ وڑیں مردم وارت کت کاں اور آ انچیں شریں نعمتے کہ آئی ءَ ما ڈائٹ بھی کت کناں، یعنی کہ وتی ڈائٹ بھی کت کناں اور صحت مند بھی بوت کناں۔ اور ما وتی نوں ما گوشاں کہ مارکیٹنگ ءَ چون کنیں، مئے مارکیٹنگ ءَ کجا کنیں؟ ما وتی مارکیٹنگ ءَ آن لائن تھرو ءَ کنیں، مارکیٹ ءَ کنیں اور انچیں ڈنی جاگہاں آودا ما ایشی ءَ بھی راہ دیں، وتی مارکیٹنگ ءَ کنیں۔ او مئے یعنی کہ ما وتی کسٹمرانی گوما ڈیل چون کنیں، آیانی چون وتی دیما امپریس کنیں۔ ما وتی جو کہ پروڈکٹ ءِ پیکیجنگ ایں، آئی را انچیں شریں اندازے دیں، انچیں خوبصورت رنگے توکا کارن نے کہ مردم آئی ءَ گندی، آ وتی دیما آنگو مکن، بلے ساری ایشی دست بجن تو وتی جند بزوریتی، یعنی کہ انچو شر بہ بنائینن۔ اور اگر ما بچاریں، مئے پروڈکٹ انچو شر، یعنی کہ توکے چیز وہ زانگ نہ بی کہ شر یا خراب ہے، آئی ہر چیز آئی کور سر ڈیپینڈ کنتے۔ اور اگر ما بچاریں، انی مئے زمانہ توکا زیادہ تر انچیں چیز ورگ بوگن، جیسے کہ چاکلیٹ شیرکنی وجہ چی آئی چہ انچیں بیمار جیسے کہ شوگر وغیرہ پیدا بوگا ہاں، آئی سلوشن ہم مچ پلیٹیں۔ اگاں ما بچاریں جو کہ ما بہ بنائیں 1 کلوی نا، آئی توکا مارا کہتے تقریباً خرچہ 650۔ اگاں ما وتی مارکیٹنگ ءَ اسٹارٹ بکنیں کہ تو بزنس ءَ، آئی توکا تقریباً مارا کہتے خرچہ 32,000، زیادہ بھی خرچہ نہیں۔ Thank you. من نوا اسلم، گورنمنٹ گرل ہائی اسکول آبسر بلوچی بازار ءَ تعلق داری۔ شمئے سلام من شمارا پیش کنی۔ مرچی مئے ادے مقصد و اوشتگ ءِ مول و مراد ہمیشی جو کہ مئے مچ پلیٹ برانڈی آبسر بلوچی بازار ءِ سائیڈ ءَ چہ اتکا۔ اگر شما کہ مارا مدد بدیے، شمئے پہ کمک ءِ ہمراہ یا گڑا اے مچ پلیٹ یک برانڈے بنی چہ پاکستان ءِ نیمگا۔ بلے اے برانڈ ءِ واسطہ ما بازیں اسٹوڈنٹاں وتی جد و جہد کتا اور محنت کتا، وتی اے برانڈ ءَ را اتکا دیما آرتا۔ بلے یک چیزے بنائینگ ءِ واسطہ بازیں محنتے لوٹی، بلے جو کہ ما 3 ماہ ءِ توکا اے کار کتا اور شمارا بھی پیش دارگا ہاں۔ بلے ما ہمے مسترانی گوما دستبندی کنیں کہ مئے اے برانڈ ءَ دیما و ببا و مئے مدد ءَ بکن۔ شکریہ۔ خوبصورت۔